السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ سعيد، أستاذ اللغة الفرنسية سابقا، والآن مستشار في التوجيه التربوي، متدرب في مركز التوجيه والتخطيط التربوي بالرباط. محتوى هذه القناة هو محتوى تعليمي بامتياز، يهتم بتعليم اللغات الأجنبية خصوصا الفرنسية والإنجليزية، وليس تدريس هذه اللغات. لماذا؟ ما هو الفرق بين تعليم اللغات وتدريس اللغات؟ الحقيقة أن اللغة لا تدرس. كيف؟ اللغة نتعلمها ونكتسبها ولا ندرسها. لماذا؟ لقد تعلمنا لغتنا الأم بشكل طبيعي دون تدريس، لا النحو ولا قواعد هذه اللغات، ولكن تعلمناها بشكل تلقائي. عبر ماذا؟ عبر الحياة اليومية، عبر الإنصات بشكل دائم لهذه اللغة. واستطعنا بعد مرور 2 أو 3 سنوات أن نتعلم لغتنا الأم بشكل طبيعي جدا وبشكل تلقائي. إذن هذه الطريقة في تعلم اللغات وفي اكتساب اللغات تسمى الطريقة التواصلية أو المقاربة التواصلية، l'approche communicative. إذن هذه القناة سوف تهتم بحول الله تعالى بتعليم اللغتين الفرنسية والإنجليزية بهذه الطريقة تماما، أي طريقة الوضعيات الحياتية. يعني سوف ننطلق من وضعيات حياتية مختلفة جدا. أقصد بالوضعيات الحياتية هي كل ما نتواصل به أو الكيفية التي نتواصل بها في حياتنا اليومية. مثلا داخل المنزل تسمى وضعية حياتية، يعني كل ما نتداوله داخل المنزل، جميع العبارات التي نستعملها داخل المنزل، كذلك في السوق، في المدرسة، في المستشفى، مع الأصدقاء. كل هذه الوضعيات تسمى وضعيات حياتية، وضعيات يومية. إذن هذه الطريقة بحول الله تعالى سوف تهتم بالتعليم واكتساب اللغة عبر وضعيات مختلفة حياتية، دون اللجوء بشكل ميكانيكي إلى القواعد، إلى تدريس القواعد التي نتعلمها دائما في مدارسنا. وفي الحقيقة بعد مرور سنوات عدة الأغلبية منا لم يتمكن من التحدث بشكل بتلقائية بهذه اللغات، وهذا فعلا مشكل كبير جدا. وكذلك أتت فكرة هذه القناة هي أن اللغة لديها أهمية كبيرة جدا، لأن كما تعلمون نحن في عالم العولمة، والعولمة تفرض علينا اكتساب وتفرض علينا تعلم اللغات لكي نتعلم معارف جديدة جدا، ونتعلم ثقافات جديدة، وكذلك لكي نتمكن من صنع مستقبلنا بأيدينا في هذا المجتمع. وبدون اللغات لن نتمكن من التقدم إلى الأمام. إذن عليكم الاهتمام باللغة، خصوصا اللغة الفرنسية واللغة الإنجليزية وكذلك اللغة العربية، لما لديها من أهمية كبيرة جدا في تحقيق مستقبل أولادنا وفي تحقيق كذلك مستقبلنا نحن كذلك، لأننا سوف تمكننا من الانفتاح على الآخر، من الانفتاح على الثقافة الأخرى. إذن الاهتمام باللغة فعلا، باللغات الأجنبية، هو اهتمام يستحق فعلا التفكير فيه، نظرا لأهميته كما قلت، لأهميته الكبيرة جدا. إذن بحول الله تعالى هذه القناة سوف تتكون أو سوف تهتم سوف ترتكز على عدة دروس مختلفة، دروس ستبدأ من الصفر إلى درجة التمكن والاحتراف في التحدث بطلاقة بهذه اللغتين بحول الله تعالى. ونتمنى أن تكون هذه القناة قناتكم تعليمية المفضلة في اكتساب وتعلم اللغة الفرنسية خصوصا كذلك واللغة الإنجليزية بحول الله تعالى. وكما قلت سوف تنطلق من وضعيات مختلفة، وضعيات حياتية مختلفة
دون اللجوء إلى تدريس اللغة بشكل ميكانيكي وبشكل روتيني. إن شاء الله كونوا في الموعد مع دروس يعني مميزة، دروس تنطلق من حياتكم اليومية بحول الله تعالى وبركاته. ونلقاكم في درس أول مع وضعية أولية بحول الله تعالى. Donc, je voudrais vous parler maintenant en français en ce qui concerne l'apprentissage de la langue. Comme vous le savez, les langues étrangères ont une grande importance dans la vie, dans notre vie, dans la formation de notre futur. Et comme vous pouvez le constater aussi, donc la grande majorité des élèves ne peuvent pas s'exprimer correctement et aisément dans la langue française, ou bien dans la langue arabe, ou c'est dans la langue anglaise. Parce que, donc, je crois que le problème est venu essentiellement de la façon dont on apprend ces langues. Et donc cette façon mécanique de l'apprentissage de la langue n'a pas fait ses preuves, n'a pas montré son efficacité. Et donc cette chaîne-là va s'intéresser à une autre méthode, ce qu'on appelle la méthode active. Cette méthode active va procéder par situation quotidienne de la vie. Et à chaque fois qu'on se trouve, ou bien qu'on se retrouve dans une situation quotidienne de la vie, on peut s'exprimer aisément, on peut s'exprimer couramment à travers, bien sûr, différentes situations de communication, différentes expressions qu'on peut utiliser dans cette situation de la vie quotidienne. Donc, je ne vais pas entrer dans l'apprentissage mécanique de la langue, c'est-à-dire en se basant sur l'orthographe, en se basant sur la grammaire, la conjugaison, mais justement, je vais me focaliser sur l'apprentissage et l'acquisition de la langue de façon naturelle, c'est-à-dire de façon proche de la nature, c'est-à-dire de la façon la plus proche de celle qu'on a fait lorsqu'on est en train d'apprendre la langue maternelle. La langue maternelle s'apprend et s'acquiert de façon naturelle, c'est-à-dire à travers l'écoute, à travers des situations quotidiennes de la vie. Donc, c'est par cette méthode active, par cette approche communicative que cette chaîne vraiment va procéder. Et donc, soyez au rendez-vous avec la première leçon, Inch'Allah, avec la première situation quotidienne de la vie. Et donc, j'espère que cette chaîne répondra à vos attentes, répondra à vos besoins concernant l'apprentissage et l'acquisition de la langue française et aussi de la langue anglaise. Donc, soyez au rendez-vous avec votre professeur, Monsieur Saïd Chahir. Et à la prochaine fois. Merci.